کہرآماچیں گدان، سیمی در۔ History maker Balochi. اے سالاں کہ دلمراد ءَ لڈت ءُ ہوتانی ڈوارجاہ ءَ شت، کلبر ابیتک ءَ، ایوک ءَ یکیں دلمراد ءِ رمگ ءَ۔ ہوتانی دوارجاہ ءَ بس کڈکانی ڈوک اتاں کہ پشکپتگ اتاں۔ ڈن ہورک ءُ ہالی ات، بے تواری ات، مرگی چیپگی ءِ گواہ نیست ات، نیکہ شوانگی ءَ چشیں کسہ یے آورت کہ من پلاں آپ بند ءَ گڈ ءُ گورانڈے دیستہ۔ گراناز نی آ گراناز نہ ات، آئی ءِ سر ءِ گیشتریں مید اسپیت اتاں۔ یک روچے دلمراد ءَ رمگ زرت ءُ دیم پہ تلار ءِ مات بند ءِ نیمگ ءَ جہلاد ءَ۔ آئی ءَ پس یل داتنت ءُ چگرد جگر ءِ بنا نشت ءُ دیم گوں ہما گٹ ءَ کت کہ آئی ءِ پت ہمے درنگ ءَ لکشتگ ءُ کپتگ۔ آ وتی ہدامرزیں پت ءِ ترانگ ءَ کپت۔ پادا پادا دلجان، روچ ءَ ٹک کتہ۔ چوشیں بے تہمبلی پہ شوانگ ءِ شکا شر نہ انت۔ برو تلکاری ءِ کور ءَ اے واٹے کروچ ءِ بن ءَ تجیگ ءَ بیار کہ زی تئی مات ءَ آپ ءَ کتگ ءَ۔ من مرچی جتکاں بران گوں تئی سواساں گوپاں۔ وتی سواسانی حب ءَ من رلی ءَ ترمال کت، شتاں تجیگ در کت، چہ آپ ءَ چماں آپ پر ریتک ءُ آورت ءُ پت ءَ دات۔ بیگاہ ءِ وہد ءَ وہدے کہ کماش چہ رمگ ءَ واتر ات، آئی ءَ منی سواس گون نہ اتاں۔ من گریت ءُ سر ات۔ منی پت ءَ گوشت، مرچی تئی سگاری ئیں پس زاتہ، بلے شنک مرتہ۔ گوں کلوہ ءِ مرگ ءَ من گیشتر گریت۔ منی مات ءَ من ءَ ہشکیں شیلانچ دات۔ منی پت ءَ تریں پیشی برت ءُ گونڈکیں پیشی آسکلکی اڈی کت ءُ آئی ءَ دو گوشے پر کت ءُ دگہ یک پرکے۔ چہ کوہ ءِ برزی پرگ ءَ وکشی ہری ءَ تراس کت۔ پرشتگ ءَ دلمراد ءِ یاتانی بادگیریں کلات پرشت، پروش ءِ ارجان بوت۔ آ زوت چہ جگر ءِ ساہگ ءَ پاد اتک ءُ ہمے جمپ ءِ سری نیمگ ءَ شت ءُ دو سے کوکاری دات، بلے جہلو ءِ گٹ ءَ ہما ہر ظاہر اتاں، وکشی لاگی ءَ دو سیاہیں مادیان ہمراہ اتاں کہ پرشتگ ءُ تردان اتاں۔ گوں پرشتگاں پساں آ جمپ یل دات ءُ تراس کت ءُ کوہ ءِ توکی گر ءِ چیل ءَ لونج گپتاں۔ آ پسانی سربندی ءَ جہلاد ات کہ کوہ ءِ روبرکتی نیمگ ءَ گری ات کہ آئی ءِ چیر ءَ کنری ات کہ سندات بند ءَ کوہنیں ریزتگیں ساد بستگ اتنت، ہمیشی ءِ چیر ءَ کمک آ دیم ءَ کانیگی ات۔ بینگ بکسک ءُ گوبز ءَ پر اتنت۔ دلمراد ءَ پہ اولی درک ءَ جمپ ءِ گوریچانی نیمگ ءَ پس مان ترینتنت ءُ ٹکارتنت، وت ہمے ہشکیں کانیگ ءِ رچن ءِ نیمگ ءَ دلگوش بوت کہ کور ءِ توک ءَ کنرے چارت کہ بستگیں ساد شپ ریستاں۔ پدا گستا اوشتات، دیم گوں رچن ءَ کت، بلاہیں رچنی ات کہ لہتے ڈنگ ہمے مکسکانی توک ءَ مان ات۔ پدا روچ ءِ نیمگ ءَ اوشتات ءُ چم ئے مکسک ءَ سک داتنت ءُ مکسک برز بالتاں۔ دلمراد زانت کہ اے بینگ نزیک انت، آئی ءَ وتی ہدامرزیں پت ءِ دپ ءَ اشکتگ ءَ۔ من پت دلمراد، اگاں ہر وہدے کہ تو بینگ ءِ توک ءَ کپت ئے، گڑا مکسک پیل کنت ءُ برز بال کنت، چپو جنت، گڑا بزان کہ نزیک ءَ انت، دیم ءِ ساہ گورا انت۔ آ 60 گام ءَ دیم ءَ شت، اناگہ آئی ءِ چم بلاہیں ہونڈے ءَ کپتاں۔ ہمے ہونڈ ءِ دپ ءَ آئی ءِ چم پلنگے ءِ پد ءَ کپتاں۔ آ یکہ بوت ءُ پلنگ ءِ گت ءُ گمان کس ءَ نہ بیتگ ات ءُ نئے کہ شوانگے ءَ چشیں احوالے آورتگ ات کہ من پلاں آپ بند ءَ گوں کوہ رستری ءَ ڈیک کپتگاں ءُ دچار بیتگاں۔ آ کمک ملور ءُ موجا بوت، پدا دل ءَ ہیال کت کہ یک روچے ڈیکے دیاں، چہ اے آپ بند ءَ دری کناں۔ آ بینگ ءِ شوہاز ءَ دیمتر ءَ شت۔ گوں گندگ ءَ یک برے گڑت، گوشئے گونڈیں کلوہے ہمے ہونڈ ءِ دپ ءَ وپتہ۔ آ وہدے کہ نزیک ءَ شت، بلاہیں بینگے ات، ہونڈ ءِ دپ ءَ گروکاں گور نہ ات۔ اے اولی رند ات کہ اے وڑیں بینگے ءَ گوں دچار کپتگ ات، نئے کہ آئی ءَ دگہ ازباب ءُ درپے گون ات، ابید چہ بڈ ءِ چاگل ءَ۔ اے بینگ چو گرگ نہ بیت، ہونڈ ءِ دپ ءِ ڈوکاں صاف بکنان ءُ مکس شور گپت ءُ پدا وارت۔ اے کنڈ ءَ اے بلاہیں بینگ ءَ کجا داریت؟ چمی ہاترا آئی ءَ کوتاہ کت کہ باندا الم ءَ درپے کاران۔ رمگ چران وران ءَ آئی ءِ سر دیر کپتگ ءَ۔ دلمراد ءَ وتی درک زرت انت پہ گنوکی دیم پہ رمگ ءَ۔ بلے قدرت ءِ ہدا بانکو ءِ تاپ ءَ پلنگ ءِ سگاری کنڈ پروشتگ ات۔ دلمراد ءَ وتارا نزیک ءَ رسینت، آئی ءَ جبزہ کت۔ آئی ءَ مات ءِ ہما گپ گیر ات کہ پلنگ ءَ گندئے جبزہ بکن، گٹ بیت، ترا شہمات کن۔ گوں کوکار ءَ پلنگ ءِ در شت، بلے سگاری ءِ کنڈ چہ کار ءِ حد ءَ گوستگ ات۔ رمگ ءِ آدگہ پساں تراس کتگ ات ءُ چہ پلنگ ءِ بیم ءَ اے کہچر ءِ جند یلہ داتگ ات ءُ کوہ ءِ برزتریں سرٹل ءَ شگ ءُ زانتنت۔ دلمراد ءَ وتی درک بستنت، تچگ زرتنت پہ پسانی نیمگ ءَ۔ آئی ءَ دو جمپ پہ درک گوازینت ءُ روچ ہم نزور تران ات۔ جہل دیگر ءَ دلمراد ءَ پہ وارگی لت ءُ بلا پس ٹکارتنت ءُ مچ کتنت۔ روچ بڈ ءَ شزانی ءِ تاپ ءَ گپت۔ شپ ءِ تہاری مانشانان ات ءُ پسانی پاد ءَ دلمراد شپ کپت۔ اودا بی بی گراناز ودار ات، کلواں پینگ پینگے مان ات۔ آئی ءَ گپتنت ءُ تند بلم کتنت۔ یک ءُ دو میچل اتاں کہ آئی ءَ میچینتنت۔ بی بی ءَ گزگی ماش بٹے لہڑ داتگ ات، پہ دلمراد ءِ ودار ءَ نشتگ ات۔ بگندے رمگ زاناں دیر گسر بیتہ، نیکہ رمگ ءِ کلبر ءِ تنک ءَ شاہ مراد ءِ رمگ ءَ دچار کپتہ۔ عشاء ءِ بانگ ءَ وہدے دلمراد گوں رمگ ءَ ڈوار رست، شنکوانی توار ءَ درستیں ڈوار سرا زرتگ ات۔ بی بی گراناز سگاری ءِ کنڈ ءِ دوشگ ءَ رمگ ءِ توکا تر وران ات، اماں، اماں سگاری پلنگ ءَ وتی ارجان کو۔ چل ءِ سرا بی بی گراناز ءِ چیپو روک ءَ، دلمراد وتی سرگوست ءَ آرگ ءَ۔ من پہ بینگ چاری یک ہونڈی ءِ توکا پلنگی پدے دیست، پدا شوہاز کنان دانکہ بینگ ءِ جند درگیت، بلے ہمے شوہازانی توکا رمگ چرگ ءَ وران ات، دور شت۔ من گوں بینگ ءَ گر ءُ چیل اتاں، پلنگ ءَ ہما کت کہ دل ءَ لوٹ۔ دریگتے کلانی سگاری مہ وارتیں۔ اماں، اماں، اے پس تئی گپتارانی پدا مئے رمگ ءِ مستریں پسا۔ آئی ءِ مات ءَ سگاری ءِ کسہ آورت۔ اے پس مئے آروس ءَ سر اتکگ ءَ۔ گڑا تئی پت ءَ داشت کہ بیہی شریں پسے۔ اے ما داشت ءُ ما وتی دستانی شل ءُ گڈگ تریت اے پس ءَ داتنت۔ سالے گوست، اے پس ءَ آپس نہ بوت۔ یک عیدی ءَ من گوشت، ایشی ءَ کشیں، بلے تئی پت ءَ اے کشگ ءَ دل نہ بیت۔ ما گونڈویں شنکوئی پہ گوشت واری ءَ کشت۔ من رنڈت کہ اے عیدی مارا چون چہ پہل سرات ءَ گوازینت کنت، بلے تئی پت ءَ گوشت کہ مارا عیدی پر نیست۔ ما پہ زینت دنیا اے پس کشتہ۔ ہدا ءِ قدرتاں اے پس ءَ وار کت ءُ ایشی ءَ اولی لاپ ءَ یک نریں شنکے آورت کہ آئی ءِ نر ءِ بن ءَ ٹنگے پر ات کہ مسی چر ٹنگ ءَ در اتک۔ دومی لاپ ءَ اے پس ءَ پہ سگاری آورت کہ مروچی پلنگ ءَ وتی ٹیلگاں کو۔ منی مات، اے پس ءِ مستریں شری ایش بیتہ کہ درستاں چہ پیسر بیتہ۔ ہمے کہ من ہکل کتہ گڑا وت لیٹتہ، بلے نوں مئے رمگ ءِ ہیر ءَ ہدا وت بکن۔ مزنیں پت ءِ گپتارانی ردا اگاں رمگ ءِ سریں پس بروت، گڑا رمگ ءِ گڈی وہد انت۔ History maker Balochi.